محمد شہزاد عرف ویلے منڈے کوں اے یقین ہی کائنا ہئی کہ چوری خود ہوندے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، جیڑھا کہ تہاکوں پتہ وی ہوسی کہ محمد شہزاد عرف ویلا منڈا دے موبائل ݙو چار موبائل ݙو ݙینہہ پہلے جیڑھا نا چوری تھی ڳئن کہ ہنیں دے گھر توں۔ تے اوہو خبر میں ویڈیو پہلے وی ہک اپلوڈ کیتی ہے، تے او ویلا منڈا یوٹیوب تے وی اے ویڈیو اپلوڈ کیتی ہے کہ میݙے موبائل چا ڳئن، کہیں دے موبائل توں ہوں اپݨا اکاؤنٹ جیڑھا نا لاگ ان کر تے ہوں اپݨے فین فالوئنگ کوں ݙسائے کہ یار میݙے موبائل چا ڳئن، تے میں تھاݨے تے وی رپورٹ کرایا کہ حالی جیڑھا نا ہوندا کوئی پتہ نہیں لڳدا پیا۔ تے میں وی ویڈیو ہیں طرف بݨیندا پیاں کہ یوٹیوب تے میں پہلے میں کالج ہم، میں ولیاں ݙٹھم، یوٹیوب تے اوپن کیتی ہم، جیویں یکی خبر چلدی کھڑی ہئی کہ یار ویلا منڈا دے جیڑھا نا لبھ ڳئن، چور لبھ ڳئن تے فلاݨا ہے تے فلاݨا ہے۔ اے سب جھوٹ ہے، اوندے کوئی چور کائنی لدھے حالے تئیں، تے نہ ہی ہوندا کوئی آفیشلی، نہ کوئی ہوندا میسج۔ تے دوستو، نہ وی ہوندی کوئی آفیشلی کوئی کہیں اکاؤنٹ توں میسج یا کوئی سٹوری یا کوئی پوسٹ ایہو جہی چیز کائنی تھئی کہ ہوں آکھیا ہووے کہ یار میݙے چور لبھ ڳئن۔ کوئی چور کائنی لدھے۔ کہ یوٹیوب تساں ݙیہدے پئے ہوسو کہ ٻہوں یوٹیوبر لئی پئن فیک نیوز، اے ساری فیک نیوز ہے۔ کہ دوستو، اگر کوئی ٻیا کوئی خبر آئی تاں میں دوستاں کوں ضرور ݙسیساں۔ اگر ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙا چینل ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ول ملسوں ایہو جہی مزیدار ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ، جتھاں رہو خوش رہو۔